ਇਤਨਾ ਜ਼ਿਆਦਾ ਚੰਗਾ ਕਿ ਮੈਂ ਨਾ ਇਸ ਤੇ ਬਹਿ ਸਕਣਾ, ਜਾਂ ਮੈਂ ਇਤਨਾ ਚੰਗਾ ਹਾਂ ਕਿ ਤੇਰਾ ਬਿਸਤਰ ਇਤਨਾ ਚੰਗਾ ਨਹੀਂ ਹੈ ਤੇ ਤੂੰ ਮੈਨੂੰ ਬਿਠਾਉਣਾ ਨਾ ਚਾਹੁੰਦੀ। ਉਹਨਾਂ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਇਸ ਦੇ ਨਬੀ ਅਕਰਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਨਾਮ ਜੋ ਜਹਾਨ ਦੇ ਵਾਲੀ ਦਾ ਬਿਸਤਰ ਹੈ ਤੂੰ ਨਾ ਪਾ ਕੇ ਪਿਓ ਨੂੰ ਕਹਿ ਰਿਹਾ। ਹੱਕ ਆ ਨਾ, ਹੱਕ ਦੀ ਗੱਲ ਜਿਹੜੀ ਕਰਨੀ ਪੈਂਦੀ। ਉੱਥੇ ਨਾਕਾਮ ਹੋ ਕੇ ਲੌਟੇ, ਕਿਸੇ ਨੇ ਸੁਣਵਾਈ ਨਾ ਕੀਤੀ, ਬੜੇ ਬੜੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਲੇਕਿਨ ਕਿਸੇ ਨੇ ਸੁਣਵਾਈ ਨਾ ਕੀਤੀ। ਹੁਣ ਅੱਗੇ ਮੁਆਹਦਾ ਟੁੱਟਾ ਤੇ ਇਸਤੀਫਾ ਜਿਹੜਾ ਅੱਗੇ ਜੋ ਕੁਝ ਹੋਇਆ ਇਸ ਨਾਲ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਗਰ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਈ ਤੇ ਕੱਲ੍ਹ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਬਿਆਨ ਕਰ ਸਕਦੇ। ਦੁਆ ਕਰੋ। تعلیمات پر عمل کرنے کی توفیق عطا فرمام یا رب العالمین، بے حدات کو حدات نصیب فرمام یا رب العالمین، بے نمازی کو پان کر نماز پڑھنے کی توفیق عطا فرمام یا رب العالمین، ہم سب کو صراط مستقیم پر چلنے کی توفیق عطا فرمام یا رب العالمین، ہم سب کا یہاں پر بیٹھنا اپنی بارگاہ الہی میں قبول تو منظور فرما یا رب العالمین، ہم سب کے صغیرہ کبیرہ تنستہ غیر تنستہ گناہوں کو معاف فرما، آئندہ زندگی میں گناہوں سے بچنے کی توفیق عطا فرما یا رب العالمین، منافقین کے نفاق سے محفوظ فرما، حاسدین کے حسد سے محفوظ فرما، ظالمین کے ظلم سے محفوظ فرما، شیطان کے شر سے محفوظ فرما یا رب العالمین، ہم گنہگار ہیں، سہکار ہیں، بولا جو کچھ بھی ہیں تیرے محبوب کی امت میں سے ہیں، بولا تو ہم سے راضی ہو جا یا رب العالمین، تو ہم سے راضی ہو جا۔ اگر تو راضی نہ ہوا تو ہمارا کوئی ٹھکانہ نہیں ہے۔ یا رب العالمین، تو ہمارے حال پر رحم و کرم فرما یا رب العالمین، ہمارے خطاؤں کو معاف فرما یا رب العالمین، تو ہم پر خال فضل و کرم عطا فرما۔ ربنا تقبل منا هذه الدعاء بحرمت سيد الانبياء والمرسلين وصلى الله تعالى على خير الخلق ونور ارشهم محمد وعلى اله وصحبه اجمعين۔ ان شاء الله کل ان شاء الله فتح مکہ بسم اللہ ربیان روز اس سے تنازل خوش سمجھ لگنی جی پنجابی سمجھ رہے ہو بچے اس سے پنجابی بول رہے ہیں۔